أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان. النجم ورفعها الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. قل هو الله أحد الله الصمد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. आइए नात मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम दे नाल अपनी खूबसूरत नशिस्त दा जनाब मोहतरम मोहम्मद ताहिर सैलवी साहब खुश आमदी जी। तुहानू भी बड़ी मुहब्बत नाल, बड़े प्यार नाल, बड़े ज़ौक नाल मुहम्मद असद मुरीद तशरीफ लिया के सरकार दी बारगाह दे अंदर खूबसूरत हाज़री चांदा शार नाज शरीफ दे पेश करनगे। सारे अहबाब ज़ौक नाल दुरूद शरीफ पढ़ो। प्यार नाल आ जाओ।